Misrê ihtimala 10 sal dî ev Kurdiya resmî tabi'ê dewletê. Salê nûberê kî hate gelo çawa birin dersê birin hemû mînê. İhtimala nûberê her sê sal berî rojekê mesela xelat kir. Her bir wacê ve bir ben çi ê min كي تليفون استخدام ناك موبايل كي مثلا كي استخدام يعني كي هو موبايل نينا نعم كده ايه نينا يكسر نينا مثلا بري هبو تا بري هبو تشكيلات يا تعبيد لا جبر مدرسة. يعني تنقع استخدام. جبر امين گروپا که چه روان سا معلومات بله اسكارم كي هو نينا موبايل واتساب استخدام. ونهم استخدام واتساب؟ همو؟ باش. هذا البيراشي. هشت هشت پنج سه یک چهار شش ون همول سر بی رقمه ون ناوی خانه بیسن رسالة كي نار وساعتها كتي مثلا ساعة چند تي سسينا ون همول بیسن كان قاعد بيت دو يعني المهم سسي يعني دو باشا وناوی خوا وچيدي ها ولا ها ها ما جروب بيجي هرگه ناوی خوا ناوی ناوی تدويش سيسي بدوي يعني بس ايرو سبا سبا يعني باريس بعيدين هذا وشان دازو هما جروب باشا چند کسن؟ اون چنده؟ كيا؟ مادلين بترى الباتر مشتي شو رايك؟ سفرة طبعا سفرة ودنا مشكلة مع زين شرا يعني قال اجي قال اجي كنا دوامة جوي خوشة الدنيا وسبتها على وانا الدنيا وسبتها درسها المشكلة يعني بس يعني كوقتين مهبة يعني عادي وشوفانا مثلا جانا درسنا كنا بس وقت نينا هر درسك غايب يعني هذاك درسال بيرة هذاك فيه متكل وبفساد تعلم في فساد يعني واحتمال يجي فيه منك انه يعني بالسكن يعني ترى اجبر اجبر همو بيبقى دايو مثلا ازي ناف ازي ناف خطا او سلامي الموا درساتي ازي نوتا اثر توزيع باشا هيت ناوان زين تشو تشو نوتا سرفون هذا نوتا هذا تحفنا كربن زمن دوان چاته خوندی مثلا چاته زمانی حرکت چند زمانی بگیرید که نزانی اینجا حوصله چه مو بگیرید يعني زنجيرة چه خلقك جيبو چه يعني جيكل كيلو جارة بريتي؟ هذا ماشي والله. باشه. چه بو؟ چه بو؟ تقريبا چه بو؟ و اواد یه نویسکی چی بیاد؟ اوان تا بود. ها؟ موجودة با مكان دوره دوره بچینش من سر. ليس هشت بدك يعني باش. باش. خو عاجنا كاش برنا بيباد معنا. زاني ترسيا يعني خلق شتي أربعة باشا باشا قال ممنون رحمة مريد بس تزاني أويتك أويتك ما تكنا حنا ونزاني كينا أو خو حنك أويتك أويتك ما تكنا حنا أو يعني. Emin mesela kî yekî ereb nayê me nake her dîsa emin. Me yek ji me nemaye vîdeokî mesela ji cemaetê me sê çar hevalê xwe re neşandî mesela pî nekeniya û tamam pîkenî adî ya kem mesela ke min temaşe kirine ya mesela kes xerbitî min tiştine kenî xweş e ne yani tiştên wisa de yani kenê bişertî بس mesela tu bikiya سخریە و yani tu zîde bikî ew yani xelk ji ber wê jî aciz bûye gelekê ji van mesela. Heger mesela tiştekî xerbitîm lairadî mesela kenê we ê ez karim bijim we nekin ne na bikin. بس heke te kira bijim cihê sexriye û dubare kir û dubare kir ez ê aciz bim. Ez ê van dimewa hereke ji we yekî. Baş e. Ev menhecekî wisa ye. Sefheka wiha ye. Adî wiha ye. Ev menhecê mosîqî wiha ye. Êka me dadê bi xelet bikine. Sefhek wiha biriye wiha biriye. Baş e temrîna hem tê temrînkî wisa xwe re û hem tê destê xwe jî Êka terembêla bajûn li gelekê rakete. Setilînî. Hereke ji weziyek ji van dimê tê. Ev ê çi fîdê me ka? Ev ê çavên me qewî ka? Û wê me helimîne xwendina notê û wê me helimînê em çend zemenî li ser çi notê bisekin. Çawa çend zemenî? We cedwelê xwe hefid kir? Çira? Kî dîdi? خواج هەتا ما ئەو کرد و Ev we hefid nekir? تا بۆ تا سوای کرد نکارن ڕۆژێکی لە حەفظ ما غەمینە بێت. هەر چەنداش بان کی نابینێ بێ دەقارەش؟ کی بزانم چییە؟ فیلەکەش دوورتینە؟ دەی. هەرچەنداشمان بە قاسی یەکێشمان. کی زانێ؟ بێژە فەهد. هەر چاراشمان بە قاسی یەکێشمان. غەڵەت. هەر هەشتا. چلۆ هەر هەشتا؟ بەر ئەف چەند زەمانن؟ چارن. ئەف چەند زەمانن؟ نیڤە. هەر چەند نیڤی چارن؟ هەر چەند چارە نیڤن؟ یەک سێ هەشتا. ئەم لازمە زان هەر چەنداش ڤان وێ بە قاسی یەکێش ڤان. ئەف هەر دوو بوونە چێ؟ بوونە دچێ؟ ئەزانم بوونە دوو. یان بوونە قاسیەکی چاوە. هێ؟ چلۆ سەر کورد؟ بێ؟ ئەی سەر کورد بکەم؟ وها؟ چرا وسا؟ تمام از وساكم هي ناچێ ناتجێ وێ وسا ها ناتج نا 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 هر دنی بعد بچه هر د پیسه ده باش هاکە وها بۆ بەچێ ئیساوی چێ؟ شانزە چ کی؟ ئەبنە ڕبعەکە؟ ئەبنە ڕبعەکە؟ ربعك ربعك كيف على بيحلك كيف الرياضيات يقول I think what all the time. ربع زائد ربع. حاصل ضرب الطرفين في الوسط. عامل مشترك تدري هي چه؟ هو انت چه بالبدري؟ عامل مشترك أربعة برافو أربعة تقسيم واحد واحد في واحد واحد زائد أربعة تقسيم في تقسيم بيتكي في بيتكي ناتج واحد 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 في واحد واحد يساوي شيء 2 على 4 1 على 2 على 2 1 على 2 2 يساوي 1 على 2 و1 على 2 شيء نصف يعني ورياضيات ما باش ربعك والربعك چنده؟ نیمە. ئەوێ بە چەند؟ ئەف چەند زەمانن؟ Her yekê ji van çend in? Di zemen. Di zemen û di zemen ساوي چار زمن. چار زمن يعني كالرمز موسيقي يعني شنو يا؟ دائرة. گروهری بکە ها. باشە؟ دایرە مستدیرە یان یەک پار یان ڕوند نه؟ وە چی دیت بێ؟ أستاذ وقتی هم پیدا و سودا سر سلمي موسيقية مترسمية. أم كرد سرية وثنين بنية سرية مثلا كان بجنس سرفا أم يدينا نشوف. نگەنەوە هەکە سەلەمەکە تا موسیقی هات ڕۆژێکی ماش پارە نویسن بێ عام مشترك. ونش بیر ناکەن پێ نه مەسەلا ئەو گروپ و تشان تمام مش بیر ناکەن پێ ها مش بارە ئەمە جارنا مەسە جارنا احتمالە يعني كم جارنا بێ ئەزێ سەر گروپیش مێ سپەر نینە هەچی نەدی بۆ ئێتە فرمژی پاکا نینە منم گوتیە سەر جارنا معلومات نامێشینن جارنا دەرس نامێ بیژن غير ئەوێ غير معلومات غير موسيقي غير موسيقي قلنا تشتغل الجروب ده ولا ونافي داني سبهي فيديو موسيقى مش نيفار روجي بيبارنا يعني حاجة معلومات باش دي حاجة في مثلا يعني هذا تجي زعل تشيني حاجة ندي تجي ببي حاجة في تشتكي بيجي من تنكاري ببي أو كي تر سارجي سر خاص شيء تنسر باش ده ازعاج دي رچينا. طبعا لازم هو وزمان حفظ كربانة لازم هو وجدول حفظ كربا لازم هو ده تمرين من ناكو تبا مگو تبا كتك جواب جام ناكا وفكنات انا قالوا كي جواب جام كرته چي كرنو وهر تمرين يجي تهجارة خان. مش دهابي تروكر بس كتعليم. تناني مشكلة. نعم كتعليم يعني ما هذا يعني. لازم باش. جارات تي اسبوعي تي هرك جو دها شيء دها ولا كوب جامنا كنا پشما زاني اجبر مديتي يعني تجربه ام هايش او بتبرا تجربه من چاوا هيا مجي نفسها من نكريا از لي پشمان زدان پشمان نبن از بجوا دارات الشاشات شيء بكره تهجاري داز بيش بام قلنا ده هر بيجي. كما ده شيء كن ما هريجي دور كن يا عام شيء من. حام بيجي سر. مثلا جالي ما بكابن سر تام حام. ايوه ابنو تمرينش جالي ترى ابيت قد تشيت. ابيت كازي دموا او ابن تمرين ايش كزمن تسرع بالزمن. هذا دربا كزمنك باشا تزمني خسرات. ابي زمن تسرعت كا وجافي تقوي كا وش ترى بايسكلا كري. هكا نوتك شمارة هذا سر سلامي ونبين أمي كان جي بيجن بيجن دوش كيوي نه دوش كيوي كان جي برو هوا شوي كان جي داي نه بس هذا إيش سيو بندا تراك لا سي كذا بيت راكي تبيت دايني سيو سرة مثلا درهات بديت الدين غيبة مثلا بديت الدين ني بديت الدين شو ما تدينيش بر سي هاتي سي سرة هاتي حاجة شو بنا بيت راكي شما إجبار أكاديمية نوتا شاركة الدوركيش برا تيجي نوتا طبعا شاركة أزمان شتات بيجم هو أكيد هو سؤال كاستروا شو زعلان كي دنجي سولا نه شو زي شو شيء شو شو بفساد سؤال أو شيء مثلا سؤال كاستروا ده نامني همو تيجي جوابه همو هاتيا ما سرت درش بنريسه وبرا بيجم بيتجاوب بسؤال تنا همو دركبن همو آقا تبرز کرو آقا تبرز نکرش وی. Çima û saet bê ji ber akademiyan çaxê noteke çêdikî lazima haka nota في حال کە nota دووچک بێ haka ev bê mesela دووچکê wê nîne na ev bê yani دووچک نییە دووسا دووسا haka ev بەس ev ê dî ev yan jî ev yan ev yan ev ev دووچکê wê oktavekî meşî oktav çiye؟ هەشت علامة نه؟ هەشت علامة ها مثلا کە هاتە سەر vir ev çiye niho؟ مية میە نه؟ میە دووچکێ wê لازمە بگە کورە؟ می ji ber ji mi ta mi oktav rê ta rê oktav do ta do si ta si oktav هەشت علامات oktav دەورا خە کامل بە باشە دۆ وێگە هەر دۆ ڕێ وێگە هەر ڕێ می وێگە هەر می ئەv هاتیە سەر می لازمە بگە هەر vir ئەv هاتیە سەر سی هەگە دەڕاکرد لازمە بگەینە سی ئەv نهو فایە سۆلە لایە تقریبا ول بدرێ بە سی باشە ئەv لایە وێگە هەر vir ئەv ڕێ نە تێ ئەی گەهیە ڕێ ئەv میە تێ ئەی گەهیە می باشە ئەv نهو حاليا ئەv گەلەکە نامهمە باشە بەس يعني كمعلومة هكا سبا هكا اشترى بو چما مثلا ئەv نەسەر لایە ئەڤ سەر سیە چما ئەڤاها مثلا نەت قاسیە کن هەر دوو دووچ شرە ئەڤاها بلندرە جی بلندرە السەر سیە گەهایە جهێ سی ئەڤ سەر لایە گەهایە جهێ لا ئەڤ سەر میە گەهایە می دووچکێ وێ لازمە ئۆکتاوەکی بمەشی کە داهات کە ڕات کەەوە دەست وەرەکە مملاحە ئەم چ بژنێ بعربي نعم في خاتي خط مستقيم. أو علامة اه سوداء. نا ئەم چ بژنە هذا دووچکێ وێ أو مدى. ديل. مدى وش بژنێ دەی سوداء. بژنێ چێ؟ لا. چ بژنێ؟ ها؟ Oktav سێ المساحة. مع بژنە هەڤ یۆ هاچ ئەвێ ئەвێ دووچکی گۆبال عمود ميكون مش عصا. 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 عصا تي عصا. أو تكار بيجي توتية طبعامي. توتية. توتية. عصا. عصا. عصا درسة خلاص. عصا فصحى. توتية. خط عامية. خط. خط شو من واضح. خط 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 النوتة بين قوسين التي تحتوي على الخط. مثلا اف هيا اف نو اف بي خط نه؟ خط النوتة. أو طول خط. يمشي اوكتافا كامل. خط النوتة يمشي اوكتافا كاملا. شنو يمشي؟ خطا نوتة سري ونه كان شنو؟ خطا في نوتة يمشي اوكتافا كاملا. نو كرتي نو هل من المعقولة تبي راكي مثلا؟ وچه كيري وچه لا لازم داي. لو ما بيجن اش سيو سر داتي. اش سيو سر داتني. هذا هو مثلا كم راكر وساوي يعني قال لك بفسالة نا سلام يسر يعني قال لك برويك اش سيو سر ام داتين. وش سيو بندرا ام راكن اوكتافكي كامل. ام هو قال لك نامهم. باشا از دي سجن دوباره ام هو هكو في منك كرت يعني بفسال عادية. تبي في منك. جبر ام هنا مرحلة كي ام قلب حسابك. أستاذ جبر تا برسكر من ما أستاذ هكا هلابي ويشون بأوكتافة كامل. لا دراي باشا. اف خط چیا؟ ری. اف بيجن جان؟ مي. اف فا. پشتی فا. سول. سول يعني دوري فرق. پشتی سول. لا. يعني دوري كده خاتمة. إذا ما يبقى يعني تعرف. وفي بكرة هو في منك شكر تمام؟ نشا كذا شهم في بكرة بس حكوا في منك بيجن يعني دان زعبن أمي جار كدلي فكري جار كدلي فكري جار كدلي إلا تفهم بكي جبنا. Guhê xwe bidine evî min hadê ez ê goy dima wiha ma. Hadê goyê. Vî carê min dê sihê çû wan. Çend? Tişkî ne? Kê negirt? Ma girt? Kana hinek av li bû. هذا انعكاس الرسم يبقى بالعكس. Yani بخوام نه تمرین بری. Yani بخوام نه صفحه بری تمرین بری. لی بنی رجال. تيجوا لي نيرن هو. تيجوا المبني يعني نل وين. كي ولي نيرن هو. نعم لي نيرن. باش. هاجي جوا يجي في مكا نبيجي مثلا كي جوا يجي في هناك او چیه تمرین بری چه تشتا کی جوا يجي في هناك باش تچی نظام رقم چی؟ رقم غير رقم تشتدي تچند يجي في متكي جوي خطا بری تنه ساڵی مەسەر دۆیە و گەشتیە دۆ دیسا گاڵی کامە کوێ چنۆ و تزانی کەسەلەمە تزانی ناویوان هەموو زانی ئەو شلێ هاتی ناو چی و زەمن چیە یعنی تاربەتش سەدی هەشتێکی زانی نه بەس دووان هەر دوو پیشن دیدی چی نزانی لانویر چه بلان چیه چیه بلانش و نوی ئەوە هەن با ناوێ و یا سەودا چ بوو فەرەنسی نەوار یعنی نۆی ئەوە منهەجی فرەنسیە جامعە شامیە سووریا احتیاری فرەنسایە نۆی هەروسایە بلان چیه لە ناوێ چیە نەوار هەرەوە نۆی ئەو نەوار نوار سودا بلانشی هەیە بلانش بیدا خطوطی نیه بیچی. خطوط نێوێ کیژی خطوط نێوێ برا چیە؟ ئەوێ حاجزە وەکە حاجزە؟ پرسەک هاتیە بژێ چیە؟ بژێ ئەف چییە؟ ئەو هەردوو ڕقم چییە نە؟ باشە ئەف یەک ئادی چ بژێ؟ ئەف قەت چییە؟ ئەف نە؟ ئەف ئەف دۆ ئێ ئادی چییە؟ دارێ چەند پرسن مێ چێ بن؟ ئەف یعنی؟ ئەف چینە؟ ئەف؟ ئەف سێ نە سێ لا ما لا هەردوو یەک باش چی دی هەیە؟ چی پرسە دی هەیە؟ دو سەر چار ئەڤایە ئەف هەردوو ڕقم چینە ئەمێن هو بیژن چی دی؟ ئەبلاچن عەلەیکە لا يعني التعريف الزماني الفرنسي ده لا بلانش نه البلانش النوار بلانش لا. Çi pirse diye? Çima hemû dore bî. He? Çima hemû dore bî. Çima hemû dore bî. Ev tevhîd bî. Haka min nego bîne bîran haka yani min cevap yani çima hemû dore bî. Çi dî çi pirse diye? Ew sav jî fîhmit kin hemû. Ha. نزاع السؤال يحيى أنا هم يعني يكفى اه Yek feragî deyne. Nexete ser ferag. Ew jî ew her ew. Çi diye çi pirse diye? Evan serî çi ye? Pirsa kom kin hemû kom kin em ê hemû cevaba hemû de. Kî jî? أو شغلة إنجليزي وقت تعريفك وحدة انه من دو سرشار من دو سه سرشار من شهر سرشار تعريفها وحدة نویسا و او ام قالك او نعم بس امي يعني كسر امي خوان Çima hinek çima safî reşin û hinek jê nêvane vala. بيضاء وسوداء بيضاء استدامت کی جارنا جارنا سوداء جارنا في جارنا في حسب استرانيا حسب استرانيا هذا مثلا سريعة شا دنگت به نيف نيفن تي استدام مثلا زمانك كامل به تي في تدوار به تي في چند همو هكا تمرين هكا خواندين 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 اسبوع کی دواسيا ونيفان هموش خبر همو يعني هنا جواب سؤال فهم أستاذ لو بربو بريد كمثلا بيضاء وسوداء نوصل برو بنيد بن نه آه چما برو بنيد بن ايش برش خطا سي وسرين آه من هو أهم لحن خط النوتة يمشي أوكتافا كاملا إذا كان شنو بيدري هكا سي وسبب فوق سي ينزل عالية شما كنا نجر الخط الى الاسفل نجر الخط إلى الأسفل عندما يكون فوق سي والله عليك. وكلك بعربي آه. نجر الخط نمرر ماشي نمرر ما رتب خلال يمين ماضي نمرر الخط نجيب إلى الأسفل صح غلط المهم نجيب في مكان أزمان عربي أزمان من أنه هو قال لك عادي أز مثلا قال اشتغل أز ناس راس من بيسم مرة يكسرنا حيفا نمرر الخط إلى الأسفل عندما يكون شيء عندما يقع في السين عندما يكون النوتة في سي فوق فوق سي وكالسي دبي السي ده كيف أخي بالتدريس والعكس بالعكس بالعكس صحيح وسامع العكس وبالعكس تشاو يعني العكس يعني عندما نقرر نمرر الخط الى الاعلى تشاو اعلى العكس اسفل عندما يكون النوتة تحت السي هكو بزن بيسمع عكس بالعكس وقابل وساجي يعني ما فكرة فيهم برش فرنسي. تمام وني تشاو نفس أمثلة تعبيرها وهموا دام شيء هكا سيو سربي أمي مش كيف دينا جيو بندا بينو تاما سي سي كيف اخذ تزرع سر سيسا كان يعني بر أوكتافا كاملة تشاو جا بنلكي نقطة بيو تشاوي نقطة وخلاص. باش شو سؤال دي هاي وتمنى كيجي. بعدين على أربعة أربعة على أربعة باي اما بيشي أنا على أربعة. اما بيشي شو سؤال دي هاي هل هناك اي اسئله اخرى او بدو خطين ساعتين او خطين نيفن عمودي آه. تشينا باش السؤال اللي يعني بس وين شوي خدتها بس السؤال وهنا اشتكي ديكو لو سهم فيشا لو تسوي بيها ميلان اه باش أصير بيجي ماشي هاون نبدا حكا سريع تجي دو سر چهار سه سر چهار نه باندن و شرح سريع او كتاب دو سر چهار چی بيجي؟ سه سر چهار المو تمرینات بنويدا آه. چهار سر چهار عادي سه سر چهار هاوسا او از باورت كما قال نزا اسباني في نار بر انجليزيه شي. Fransiya bes ez biharkim ew şerha avê wehdê ye mesela avan her yan zê temrîn nake. Ne tiştekî gelekî Te riyadiyat jî de sualet ke cevabê her nivîsê ev jî wisa ye. Yani dibêje te vê tiştî ji min re selemê de birisimîne û ev selama risimîne. Na wisa zanî çi ye? Şerheke şerheke. وقت تجي دو سر چار سه سر چار حتى چار سر چار يعني تجي دو سر چار ده بدي حتى چار سر چار. یەک پارتێ پۆرتێ طبعا مش بیر مش وەرە نەبوو پۆرتە يعني چ؟ وزاني يعني چ؟ يعني السلم الموسيقي. پۆرتە پۆختە. جد في فان پۆختە هذا في وحدة دو سر چار بن سه سر چار بن و چار سر چار بن و التمرين یەکێ و دوێ سیێدا ئەمێ لە نۆیغە لە نۆیغە چێش کرا کرا نەوارە ناوێ کێژی نەوار بوو ناوێ کێژ نۆتێنمە نەوار بوو سەودا نە ئەس بۆ شتێکی سە باش. ئەف هەر دۆرە ئەم چ ژمارە بژی دیم پیشاس لەما موسیقی. هال بێدەرێ چ تێ؟ مفتاح. دورة هاو خطك سرسية تقريبا. و رقم هاي. باشا أو هر دو رقم چت بيجن جمع از اینو بيجن و هر دسي نوتا خد كوسا هاي أنا جانا دونا جانا سينا. أنا؟ بينا فان خد كات شيء بيجني حاجز. حاجز. نيفا هر دان چه بيجني بيجني اوكتا بيجني ميزور. ميزور إيش ميجر هاتي إيش مقياس هاتي. باشا. نيفا هر دخل كارجوان ميزور. افراد رقم چه بيجن اب بيجي اب چه بيجي بيجي عدد العلامات الموسيقية. كي جو نزاني بعربي؟ خواندني بنویسیون مثلا شي فيلم ناكا قال عادي كان هيك شي فيلم ناكا امي عدد العلامات الموسيقية التي سوف تدخل في الميزور الواحد. عدد علامات موسيقى ايد كوي كفنا هر ميزوركينا اغرق مشترى بيشي. يعني هكا چار به چاری كمني كدو به دو كمني كسه به سه كمني بلا؟ چند علامة موسيقينا؟ سجل. هكا تنقى هاي جواب خص سؤال خص جيرنا بس. هكا تنقى هاي بيشي. چند علامة موسيقينا؟ پنج. قال لك ما پنج بري. يعني ما بقول من پنج استخدام چهار زمان و زمان و یک زمان. باشا هكا هو اف چهار بنا. يعني بيجي عدد علامات الموسيقية التي سوف تدخل في الميزور الواحد. كچار بي چهار علامة كمين باشا كي جوان علامة كبير من چهار زمان. كي بيجي مرة؟ ابي بيجي. هذا إيش مرة بيجي. أباها. أبي چه اختيارك؟ نوعية العلامة التي تستخدم. ليس. نوعية العلامة التي تستخدم. أبي مثلا كچار بهن أكن هو چار سروي بيجي چار علامة موسيقى بك هر ميزور. كي ونزاني ميزور چيلو؟ ميزور أنا مسافة نبرة ده حاجز هذا قياس. بس سما مقياس. ها مقياس. ميزور. چار به بشه چار علامة موسیقی بکه هر میزوره كده في سلمي هدا هيا باشه؟ باشه. از چهار زمان بجا تمام. چهارا چهار. از چهار زمان اشکان جی منم. پنج علامة بام هيا یکو هایا یکو هایا یکو هایا یکو هایا یکو هایا. نه؟ از چهار زمان کی بانه؟ او ناوی سر بیجی. نه. رغم بندك بيجي. رغم بندك چهار بي اگه چهار بي ناوی کی نوتش وان چهاره؟ صفر. ناوی ناوی وی. ناوی کی جی چهار؟ چهار زمان. ستاره بایی. ناوی کی جی چهار پاره؟ نوار. ام چرا گفت ناوی کردی و گرک دیرمان هذا نوتا چهار سر چهار دي كأنه تشتكي مساعد. باشا. كأنه تشتكي مساعد. چهار علامات جوي كهر ميزورك كده بس فيجا اب بري وهاب. هوجي كما في مش ولا وساب. بس بشتي ك كموسيقى يعني تور عن نوكري اب جي كنا زماني رقم اب جي ناوي كنا چه؟ چهار پار. بو چهار سر چهار. چهار سر چهار یعنی چهارا جوی. بکات هر میزورك یک دو سه چهار. وفهم كر؟ آسري تحديد كم چند علامة؟ آسري عدد وان تحديدك آبني نوعية تحديدك كيش وان علامة. فهم كر؟ آب احتمال انه هناك جوا بيجن. فهم كر مثلا بقى. چهار چهار عم بس بس. شو يعني هناك سؤال دي جرا تشيل بنا هناك سؤال دي تشيل بن. بيجي بازي كانجي از كانجي چارا وكم مثلا. از كانجي زانو چارا. نه؟ از كانجي زانو از ويست خدام. هموات زانم. هموات جه جواب هموا بنا فرح بس. أو چهار على چهار أو لا نبيا مثلا اقتصاد ببيا واحد شوي قلت زاني أو أو على نوار نابي واحد نعم نا نا نو ساعة راست الموسيقى قالش كبير أقدر رياضيات قالش بس أقدر نختصر أقدر بجنته چه؟ ها ها هر دو رقم. سه سر چهار به چهار سر چهار به دو. المهم چه به؟ اف خطو. اف هر دو رقم قال ورده چیه ناوی کی نزانه؟ علامات الموسيقية التي تدخل في ميزور الواحد. أو تعريفاوي. ناوكي وي هاي. ها مثلا هو أنه ناوكي وي هاي مفتاح سول هاي. باش تعريفات شيء إحدى العلامات الموسيقية التي تأتي في بداية السلم الموسيقي من ناحية اليسرى وتحدد الخط الثاني من الأسفل سولا ثم أي تجمع بناس بجد تعريفاوي بس ناوي چیه؟ سول ناوي چیه؟ دلیل المقياس. كيجو زاني ميزور چیه؟ ميزور يعني ميجر، ميجر يعني مقياس نه؟ اوه دلیل وان ميزور آیا. اوه حد بیجه ته چاوا وان ميزور داگری. اف چهار سر چهار، دو سر چهار، سه سر چهار. اف رد برتا ته چاوا وان شا داگری. باشه؟ هبن هو چهار سر چهار بي. بي اي. يعني از هو از سر بي اساسي سر چهار سر چهار. از به چهار داگری. کی زانه؟ کی زانه به داگری به اسلامش مراد داگری. اگه چهار سر چهار. کار جای شو داگری. مرد. استاد نوو ناوی وی چهار پارتا او سودو. چهار سر چهار موي بري عدد ويدي نوعية. هر میزورك. هر میزوره که همه چهار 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 پارتا. شنو؟ لا امشي ببين وقتش ولا هو كم ولا ما قوي بري عددي وانا و دو نوعية. ما قلنا في سودا چار پاردا. اما این عددي وان بيجي هر ميزوركي ته چار پاردا كيته. و اف نوعية ويا مثلا چار بيجي چه چارا كيته. هيت نظام چه ته بدر نوعية وقت ابو چار پاردا دو سودا. ما سر دو دادته. مش ميزوره دي دست بيكم. بداية. لا ها وي. أو سر شنو دينا؟ دو. سر دو. راست. اي ديج داغره. ويج داغره. اسكان هو اجتدا وان ها چهار. اسكان هو ها چهار زمان دين كان. كيجي چار زمان. استاذ روجا بريه بس تشتكي يوم شرح. افا يعني چهار زمان ها. استاذ چهار زمان و اف یک زمان. تعرف نبي زمان. استاذ روجا بريه بايك يجيب ببدوره. تمام. بايك جماعة تمام. أنا هو مثلا حكم في أم بيجن أم كارن هو بيجن مثلا دوجكي بيت غلط نه شنو؟ نمر إلى أسفل عندما يكون فوق السي أم لازم في اثنين. تاب تقريبا دوي تاب تاب باشا بس أجناب مشكلة فيه. أستاذ مش مرة حدد عن إنه الفراغ ده. ها؟ مش مرة حدد عن إنه الفراغ ده. نابجة ده أول. هر سترانكي شكلك انت ده نفسانه. اب نابجة تركية مثلا السركي نوتيا. دنگ بيجة اس چونا كي نوتي. ماشي. جو جو بس اب هو تصرف نفسه خوش قال لك باشا او افتعيد دوجكا او بياتو تشوك شتش كي وسهل هذا وتشيل بس باش ازين هو بس بناخذ ازين هو تشتكي تعريفي زيادة كمان يجي افتشي عدد العلامات ابن هو ابي سريع تعريفها غير ما سريع هذا جوال الامتحانين ونزان از شنو از بيجي اشرح ما تعرف عنه عن دليل المقياس باشا اشتيك تزان بي السر دليل المقياس ده مربي نبيسه تجي عبارة عن درق من يا سريع قلبنا اثر فيتش تجمع بيجي ابن فيتش بيجي وهكذا شنو تيجي تفيت بيجي مثلا بجا أبا شيء عدد علامات الموسيقية التي سوف تدخل في الميزور الواحد أو شيء أو ما يقابلها بالزمن. هذه العبارة التي سوف أو ما يقابلها بالزمن. شو معنى العبارة؟ بمعنى أو هر چارين هنا هم قارن بكنا قارن مستديرة. برا چهار زمانين مستديرة. أسكارن هو في أو ساتشي. چاوا إجبار أو چيا أو چيا أو قاسي چاراج معنا وتعريفها موساد بيجي عدد العلامات الموسيقية التي سوف تدخل في الميزور الواحد باشا اشكان جيش فان يعني چاراج فان بكا ميزور ده أو ما يقابلها بالزمن يعني جي بقاسي چاراج وان يعني چاراج وان يعني جي بقاسي چاراج وان كان قد زامبي چاراج وان أو كان قد زامبي بقاسي چاراج وان أو هر سترانه كيف شكلك هر سترانه اشترى بيجي از چند زمانم از کی دنگم از چون کی داره از کردم او بيجي يعني جوها بيجي شغله چه سر جو باشه اوش کی اوجي ان ابنه وفهم كر افتشي اوجي النجبه بزحمه رحمه يعني قلت لهم مثلا جو وصار زحمه النجبه بزحمه افكارك يدوخه على اساس تشتري دو خاطريه ايش درسيت كم يبن تشتري دو خاطريه هل تعلم؟ يعني مزگینەکە گەلێکی خۆشە. Tê fîmkî ka temrînê 2 3 4 hemû xwendê tê fîmkî 100%. Yani tê fîmkî xwe piştrast. Piştrast bi tê fîmkî. Baş e? Çima ke navê çêkin? Ji ber me gotiye çar ser çar. Çaraş ê çar par bike her mizorekî de. Baş e me ev ew kiriye. Ev naqasî çara ye û kema ev jî ew kiriye me pêç kêr nayê. Zîdetir tehemil nake. Zîdey çar zemanan tehemil nake. Mîzor. Mîzor heke çar ser çar bê yani bice çi bice çar zemana bike bike mîzor de. Çar zemana. كان في دري شديد يوم شتر عدد الأزمنة التي سوف تدخل في اتجاه وأحسن وأف تعليم نبيسي أف كيف نبيسي كيف نبيسي أو محمد سعد آه. عدد العلامات الموسيقية التي تدخل في ميزور الواحد أو ما يقابلها بالزمن. هاتش وانا نسي بيجن جبر زي المسيحي. میزۆرەکەی سەرەی چارێ چ ناحملی سەرەی چار زەمانە ناحمرینی. چما سەرەی چارە ناحمرینی؟ هەگەر بر گوت با هەشت عادیە دەقاری تحتا هەشت زەماناش بان کێمی زۆرێک لێ بەس گوتیە چارە گوتیە چار علاماش ئێ چار پار چار علاماش ئێ چار پار چەند زەمانن؟ چار زەمانن. ژبەر هەرەکە ژوانێ دووسا ژوان هەرەکە ژوان چەند زەمانن؟ یەکە. چار ژوان چەند زەمانن؟ چار. بیژن بیژن. چار یەک چەندن؟ چار. نه زیدەی ڤان هەر چارامی زۆر ناهەمرێنی. هەکە زیدەی و کێمتر ژی کێر نایە. کێمتر ژی کێر نایە. نهۆ ڕاستە ڤاهە چارن و ڤاهە سێنە. سێنە ڕاستە. بەس دیسەت بە قاسی چار زەمانەیە. ئەڤاها یەک. يعني الأربعين السر يعني زيادة بەێ هەیە. هەر مەسەلەکە هەشت بێت تێ هەشتا بی. هەیە هەیە. هەیە هەشت سەر دو هەشت سەر چار هەیە. شانزدە سەر هەشت هەیە عادی. استاذ ابي كان هذا سيودو من هذا حسب علامات المغرب. آه طب هەشت بێت. ها ئێ دینا. أستاذ أفقي يعني فين جندين آه. دین پێنج. سلێمان مۆسیقی پێنج خەتن. هەنە بارژی کردووە چار پێنج. باشە؟ ئەرێ دەستە دەستە. مگۆ احتمالا مسوجێ مش بەر مگۆ مگۆ عامود و تێرن گەلێک عامود چار تێر دیێنە. دەست هەنێک عامود ترێنە. بێت بێت. تمرین پێنج و شەشی مەسافە نێوان میزۆرە ناقایە کە ئەوشی مەکەن شتێ چییە؟ پێنج و شەشی ئێ؟ مەسافە نێوان میزۆرە ناقایە پێنج و شەشی فرەترە. آه هو أبجي أب أبجي هو موسى لێرە چار زەمانە بێ دەرێ دودۆنە و یەک ڕۆژی بەچە. لا زمن. کرا چییە؟ مسافة هيك ها يعني مثلا هيك هيك مسترن عادي طبعا بتاع كان مساحة فارغ هنا صوت تقطعي. نا قطعي نا حقا هو علامات الصمت. حقا هو اف اف حقا هو حتى برداني هر چاله تا گو دو بيت چار زمانات سر دو بسكن. إيه أنا جامش حاجز رأي ها حاجز راس بعد دوي خالي سكنينا. جاك حاجز كده كيف بردبي. يعني فراغ نباوي دوي هذا. نا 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 ما رمزك اشترى بيجي دي هف قاسي هف قاسي تسكني تناسبي تدين كيف تيجي هوا هوا بيجي حاجز شو تأثيره يعني؟ حاجز اشترى ريد جريد بيجي خلاص يزورته خلاص مقولتي تتي چهار زمان استخدام بدرت خلاص تيجي هر حاجزكي ايقاعي نوتكا ومنا ديرانا دیران ستران همو. اغلبیاوان میزۆرەکی بتنەژی قاعە دارگە خۆ بنێ اغلبیا سترانە میزۆرەکی سترانەیە وچەند دووبارەت کردی. مثلا ئەف چوو هاوە مثلا سترانەکە کامل هاوە سەر بێ قاعەتە گوتن وجە هەر میزۆرەکی دیسە خۆ دووبارەت کرد. بێ بە میزۆرە ئەم هۆ میزۆرە سێ چار. آفرین دو دو ممكن مسألة دينية. كي جيت؟ اد زمن؟ او چرا متقول دو دو اجبر مهرك زمنك الداي انا باش حكم يكد زمن خوندي از چا خوندم از دو بيجم حتى كد زمن خلاص نبتنا دو يا دو بجا از بيجم او دا دا يعني دا مجي وزن بانه شوما زمنك دي شوما سي شوما چاري هكذا هو هكذا هيك چار با هيك چار زمن با من با دو انا آه بس بجا كم يعني كموسيقى به وچه به ودنگه دوش مره هبه چار زمانه. دو يعني مثلا الريت دو. فا. هر كيش بان همام چار زمانه خوندی. از نوک ما د زمان. دو ره می فا سول لا سی دو دو سی لا سول فا می ره دو. یک یک. مخوندی چی که سریع. وهكذا ونيجي هنا فان همو ونيجي قنجي فيه يعني انه هو اكيد هجي شوي كسؤال سري ده شيء نبون يعني شي في مناك تمام؟ قال مو نارجين بس أجي كيف هو هاشرت؟ أستاذ واسع. ادوانزه نا داخل. كتاب آ يانزده بيخل مكان شبيرناكا آ كتاب يانزده آ كتاب يانزده شنو باس شنو باش از رحمه و ناكم شنو كده شو تشيكا خنا زامبا ازون شيء عاجز. اكو نزان اسبوعك البرده يشتغل أنا عقوبة بايز.